ሎሚ ላይፍ ካብ ኣስመራ ማርሳ እንተ ኣለካ ይከሓፈብል ላይፍ ኣብ ከስመራ ክንዛረብ ምስ መምህር ገብረ ብርሃን እያሱ ሓርበኛ መምህር ገብረ ብርሃን እያሱ ኣቦ ወንበር ናይ ስንኩላን ንምንታይ እዚ ፕሮጀክት ንገብሮ ዘሎ ካብ ኣፉ ክሰምዖ ስኹም ብሕልፈ ሙሉእ ዓለም ዘለኹም ነዚ ፕሮግራም ሼር ግበሮ ድሕሪ እውን ሎሚ ኣብ ሎድ ኣብ ፌስቡክ ኣብ ዩቱብ ክንገብሮ ኢና እቲም ኣብ ዩቱብ ሰማዕትና ኸቲ ሊንክ ከመይ ጌርኩም ዶኔት ከም ትገብሩ ኩሉ ግዜ ተሓቱ ድማ ኣብ ታሕቲ ክሊክ ምስ ገበርኩም እቲ ኩሉ ኢንፎርሜሽን ክፀንሐኩም ፔይፓል ብዜል ኣብ ኣሜሪካ ዘለኹም ዝቐለለ ኣብ ኤሮጳ ወካይል ስለ ዘለዎ እዚ ሩም ከምኡ ክንገብር ከምቲ ኩሉ ግዜ ንብሎ ንሕና ኢፒኤልኤፍ ክደቪጅን ኩላትና እዚኣ ሩም ኣባል ስንኩላን ምዃና ንዝኾነ ሰብ ክትበርሃሉ ኣለዋ ቅድሚኦም ንሕና ንሰርዖ ሰብ የብልናን ኩሉ ግዜ ንብል ኣብዚ መፅእና ተዛሪብና ተለፍሊፍና ትርጉም የብሉን ግን ኣብ ግብሪ ሓደ ነገር ክንገብር ኣለና ስለ ዝናምን እዚ ሩም ከ ቀንዲ ስርሑ ንዑ እዩ ዝተኸፊቱ ዘረባ ኣይኮነን ኣነ ጅር ወጣባ 7-8 ሰዓት ኣብዚ ኣስተምህሮ ህበኩም ነይሩ ግን ብሽም ወጣባ ኮንትሪቢዩት ክትገብሩ ንሓተኩም ማለት ኩሉ ግዜ ንሕና ኣብ ወፃኢ ነብር ተበለፅቲ ሕብረተሰብ ስለ ዝኾንና ከመይ ጌርና ካብዚ በለፅ ወፂእና ነቲ ኣብ ህዝቢ ኣብ ዓድና ዘሎ ኣብ ክንዲኢና ዊጥዊጥ ንብል ከመይ ጌርና ነዚኦም ንሕግዞም ካብዚ ፀገማት እውን ከም ዝወፁ ከምኡ ክንገብር ኣለና ማለት ስለዚ እቲ ባህልና ኸ ኩሉ ግዜ ንሕና ንገብረ ሰናይ ድሕር ንገብር ኮይና ሓደ ሰብ ንክፉእ ገብር ድሕር ኮይና ንሕና ንገብረ ሰናይ ስለ ዝገብር ኣብ መጠረሽታ ደቂስና ንድቅስ ሕብረተሰብ ምዃኑ ኣይንርስዕ ማለት እዩ ስለዚ ሬድዮ ድሕር ኮይንካ ማርሳ ማይክ ንዓኻ ክህበካ ንመምህር ኣብ ላይ ንክትእትዎ የቀለለይ ፀይሪምና መምህር ሰማዓኒ ስማዓ ኣለኹ ዶ መምህረይ መምህር ስማዓ ኣለኹ ግርም ሕራይ ኣነ እውን ደጊመ እንኳዕ ነዚ ናይ ሎም መዓልቲ ግዜካ ሰዊእካ ምስ ዘለቀ ናይ ሰዓታት ፅበት ምስ ምሸት ምኳኑ ነዚ ተገዲስካ ናይ ሎሚ ክቡር ጋሻና ምኳንካ እዚና ኢና ነመስግን ብሽም ናይዚ ገዛ ሰማዕትን ብመርበብ ሓበሬታን ከምኡውን ብኢፒኤልኤፍ ግደቪዥን ሩብ ኮይኖም ሰምዕና ዘለዉ ከዓ እንኳዕ ድሓን መፃካ ብል ሕራይ ክቡራት ሰማዕቲ ኣቦ ወንበር ሃገራዊ ማሕበር ሓበኛ ስንኩላን ኩናት ኤረትራ መምህር ገብረብርሃን እያሱ ምሳና ኣሎ ስለዚ ደጊመ እንኳዕ ድሓን መፃካ ብል ሞ መድረክ ንዓኻ ክትፍልካ ንሓደሓደ ፀገማት ስንኩላን ክንያትውን ኣብ ምቅላላቦ ክቶ ክገብር ክህሉ እዩ ንኣብነት ንክና ተላባእትና ኮሮና ቫይረስ ንዞም ካብኡ ናብኣት መናባብሮ ዘለዎም ኣዝዮም ፅጉማት ስንኩላን ክንያት 4,000 ልዕሊ 4,000 ዝኮኑ ንገበ 6,000 ንገበ 2,000 ዘሎ ብዓይነት ልዕሊ 5.3 ሚልዮን ሓገዝ ገብር ክህሉ ዝማሃለር እዚ ከዓ ናይ በዓቲ ኣብ ምፍታሕ ቀለለ ፀገማት ነቶም ስንኩላን ዓብያ በርክቶ ንርዎ እዩ ልዕሊ እቲ ዝገበሮ ኣበርክቶ መብሕቲ እቲ ማሕበር ዝገበረሎም በቲ ከባቢኹን በቲ ከባቢውን ልዑል ምስጋና ክረክብ ክህሉ እዩ ካብኡ ማዓልታዊ ገለገለ ፀገማት ንዘለዎም ድምፅናዊ
በብዙ ጊዜ እንግዲህ በአሸባሪ ቀኑ ላይ ቀን ሀገራም ሀገር ሀርበኛታችን ኩላም ኩኛቱ ኤርትራ አብ ሀገር ላይ ስራ ማንተን መሐመድ ሰይድ ዝመሰረ ዝቆመ ልዕላማ ስንኩላም ስራ ረኪቦም በአካውንታቶም ህይወቶም ምክንያቱ ቁልዑን ሸፍሽን መረዳቶ ብዛዓተን ክፍታትን ሻዕበናትን ሽንክና ውስጥ ሕብረተሰብ ብምስራት ጥዕናውን ምክራውን ኣገልግሎት ኣባላትን ምሃብ የአካል ድጋፍ ቀረባት ምምላ ከተማ ዓቅሚ ማሕደር ምምሕያል ምስኩነታት ስንኩላን ሻማማ ሰፈራማ ስልጠናታት ምምሃብ ምስሉ መሻረክቲ ዝምድነ ብምትራር ኣገበ ብቃሕ ምዕባይ ሰፋሕትን ሓልየትን ስራሓት ከካየፍትሉ ኩሉ ኣነ ንፈልጦ ስንክልና ምናብርቶ ሰብ እዩ ስለዝኾነ ከዓ ኣካል ሰብዊ ኩነታት እዩ እዚ ስንክልና ዘሰንበዱ ውልቀ ፍፃሜ እዩ ምክንያቱ ንዝኾነ ይኹን ሰብ ክትሸረኮ ብምልኣስ ክትመቀሎ ስለዘይትኽእል ስንክልና ካብ ኣካላዊ ህዛሳውን ኣእምራውን ጉድለት ስዕብ ማሕበራዊ ሽግር ኮይኑ ምስ ጥዕናውን ማሕበራዊ ኩነታት ስለዝተኣሳሰርካ ኣዝ ከቢዶ ምስተሓላለኸኒ ስለዚ ኣብ ርእሲ ምስተዕና ማሕበራዊ ምትእስሳር ዝህልዎ ስለዘን ንዛረበሎም ዘለና ስንክላን ኣብቲ ክመሃረሉ ዝግብኦም ግዜ ኣብቲ ሙያ ክፈጥርሉ ዝግብኦም ግዜ ኣብ ተተቆ ስድራ ቤቶም ክሰንክቁሉ ዝግብኦም ግዜ ምስነዘናቶኸም ስለሰብ ክመርሉ ዝግብኦም ወዘተ ንቅዲ ሃገር ስለ ዘጥፈሩ ኣብ ስራ ዕዳጋ ከዋጋግሮ ምስልምያን ብደረጃ ትምህርቲ ንብሎ እዚ ከዓ ኣብ ርእሲ ዘላካቸው ስክጣዕ ዝበሃል ልማት ምክበር ዝያዳ ንሕዶን ዝያዳ ሰሓባተኸም ይገብሮ ማሕበር ኩሉ ዓይነት ስንክልና ዘለዎም ደረጃቶም ዝተፈላለ ስንኩላን ንዝሓኮስ ገለ ኣካላዊ ስንክልና ዘለዎም ኣለዉ ገለ እትርትሒቆ ስንክልና ዘለዎም ኣለዉ ገለ ናይ ሓንፍር ስንክልና ገለ ናይ ምርኣይ ስንክልና ገለ ናይ ምስማዕ ስንክልና ገለ ናይ ምባሃር ስንክልና ገለ ናይ ስናኣቅሮም ዝንባር ስንክልና ገለ ሕቡ ስንክልና ዘለዎም ስለ ዝኾኑ ዕማማት ነቲ ማሕበር ኣብዚ ሰሓላለኸ ይገብሩ ስንክላን ብዛዕባ ድሌታቶም ባህግታቶም ዝበለ ጣፍሉጠ ዘሎ ስንክላን እንታይ እዮም ዝብሉ ህወትና ናይ ብሓቂ ህወትና ክትሰምጡ ተደኣ ኮንኩም ፅሉልኩም ሰምዑና ከምዚ ልካ ኣብ መንጎ ዝድና ንሓኪሙ ናይ ሓደ ሕሙምን ፅሉልካ ክትሰምዖም ናይ ብሓቂ ድሌታቶም ንክትሰሉ ክትሓቶም ንብሓቂ ክትሕግዞም እንታይ ደደካ ብከምዚ ከም ዝሕገዝ ዝመክሎም ስሎም ሰብቱ ንዕም ተዓድላ ክትዎም ዘለካ ስለዚ ማሕበርካ ዚ ተበጊሱ ስንኩላን ብዛዕ ድሌታቶም ብክልታቶም ዝበለፀ ኣፍልጡ ከም ዘለዎም ስለዚ ኣብ ዘካይዶ ስራሓት ምስኦም ኢድንባንትን ኮይኑ ክሰርሕ ይስትል ካብዚ ቀልቂኢለ ኣብዚ መድረክ እዚ ዘለዋ ብድሆታትን መካይድን ዘለማ ሕማማትን ሕፅራ ብ ኣቅርበልኩም ስትል እቲ ሓደ ስራዕ ጥዕና ኣባላት ማሕበር ምሕላው ምክንያት ጥዕና ልዕሊ ኩሉ ስለ ዝኾነ ስንኩላን ከዓ ሓርበኛታት ስንኩላን ክንኣካብእስን ሓደ ሰብ ንሱ ዘለዎም ዝበልጠስ ኮጆታትን ጥራይትን ዘይሓዋቅሳን ኤረስቲ ዝህል ክቀፃሊ ኣንዛረስታትን ዘምክንያት ድቃት ፅረት ዝመዘላቅሳን ረክስታት ስርዓተ ስንትን ምዕባል ፀፀርን ንምርኣይና ስማዕን ፀገማት ንምዕባል ዘይተመሓላለፍ ሕማማት ምስፋር ወዘተይ ክጥቀስ ይከኣል ስለዚ ማሕበር ዝተጠቕሶ ናይ ጥዕና ኣባላትን ምሕላው ኣብ ውሽጢ ሃገር ንዝሕከሙ ሰብዓካምቲ ወጣታት ንሕክምና ይሽስመሎም ፍላቶም ብክቦ ፅራት ዝርከቡ እቲ ዝሕተትወገዘብ ምትን ትሕደሚትን ተራኮይና ንትኸሚት ይኸብለሎ ነቶም ካብ ዝዋታት ናብ መወከሲ ሆስፒታል ዝመፁ ኣባላት ማሕበርካ ኣብ ርእሲ ሰብዓካምቲ ንስካምቲ ናይ መጓዓዝያ ክስልምሱ ንኸፍለሎም ካልእ መደፅን ዓይኒ ምስተኣዘዘሎም መስምዕን ምስተኣዘዘሎም ስልጫማ መስተኣዘዘሎም ብቦርድ ንወፃኢ ክሕከም ዝተፈቅደሎም ናይ ስልተት ሓምሳ ካምቲ ወፃኢታት ማሕበር ይሽክመሎም እዩ እቲ ካልእ ካብ ወፃኢ መድሃኒት ተኣዘዘሎም ንዝመፁ ከዓ ሰብ ካምቲ ናይቲ መድሃኒት ማሕበር ይሽክመሎም ካልእ ሰወሱቅ ኣዛን ረክስታትን ብናይ ወፃኢ ሸክሊ ዓዲግ ማሕበር ዘምፃ ኣሎ
ምክንያቱም ከዚ በልቆ መጠን ቢጠረፍትም أنا أقول لك أن المسلمين يقولون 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 أن المعلومات كل جرم كمية صارت له جدا. هذا مكلم معسكر، لكن معسكر دراجلنا مثلا معسكر دندن زلوا بعدد من عريضة القصص اللي على هذا الوقت عنا تلا، فلما نبى كلمة تلا يصير ما في، ثم كل صار هذا زدنا تجنا مكلم مكيات، نعم زدنا حرارتي صار مع. قدرك أصبع دوت الشمال موت حق لنا كم قدم كفاتر يرين ذاك كم تردت أمراتك محضر لنا على الله فلذي كما نظر معسكر بها أبتدنا عقم قليل كتر سمعتي حق لنا إذي سعرات السماعات ديارة بطن أبدان والله كم سرشل بنا استرتبات والله كما فرينا مالهم كده محضر أبسن كبير فردي والسلسة ديني يا ماتو غادي نعمل غير دوكات شي واحد دوكات عمل معكم حتى كلمي يعني فين تقدر تسوي اللهم تقدر تسوي الشرح شنو بدي نفس نعملو اول غير هو اللي ملي اتم خامس كان متاع عند الزين محور الخشبي هذا الامر هذا دري مثلا بشكل كبير كان حلال في النعمات كنا عدد وصول سنت المعارات مكبان من صف اكلات وستعمل دين كانت تتحيل الله ويلا تا اور شو اور جرم از اللہ سب کا بہت چنتر ہے اے تھائیلینڈ والا یا تھا اربع اتن ہم کی اپنی قدم عسكر نازم بحجز عربی اللي صار السلطان ہم کی اور کتما سمرا کدار سان فرانسسکو ہم کی اور کتما من بغیر ہم کی اور کتما کرن سے تھائیلینڈ والا یہ کہاں جائے زیادہ نہیں جو ہم نے جو سمح حال استنا ما شکوب لی صوت دندی مقام سنتنا کا جنل پر زیادہ نکل کا سوال ہے سنن یہ ان تن اولا محلر محل اول مکہ اور قال کہ کبھی دو خط کر دکان تھا مطلب بور جو صحہ کم نہیں دیا مجھ کو بلا کی تھا بلا بور میں وہ تھا کہ نہ چھکے الدل سنن یہ کہ یعنی یہ حاجہ عرض ہو گئی هذا يتبعها بعض البلوات كمدول قوحاً فرحاً ميكي نقوم سنقوم عن فرائس المنصونين أرادات عطا في الزراجات الفلوي حقوق وذين كم حدث بي قادوا على تخفل المجازات سنحن فرحاً ميكي من الوزن الناس عقاً ميكي نحن فرحاً ميكي بيوالات عقاً ميكي شلاس عقاً ميكي وخفل ميكي سنبين كله بيشغل ميكي قلب اللمان ويدولي هذا خارتو بي قادوا لهمي ما كنا حتى ناين ثلاث ماتش بقوله أو استعد حقائق الله سبحانه وتعالى حجج من كورونا مثلا حقائق دار دخل الله مع التعامل في إنسان سبحانه الله بغني الله سبحانه صار يلسع الله مع سبحانه الحنان مثلا حقائق دروع مرتبة لنا سبحانه ما يستعد حقائق الحمل أبو جل هو سبحانه الله من حضرات الله قال اتني فوسط عنداري فوسط رسول الله صلى الله عليه وسلم قلت في الجنب رجل على جزاته تبدي بقل خير من وقالت فوسط عنداري فوسط رسول الله منصح البدل يتعى عدل لها فوسط عنداري صلى الله عليه وسلم شدين يجري كاردد نمسهم لنده صلى الله عليه وسلم قلوا حدث كارتوه بو إنهم تشان كمينة هذا كرم يا كالغاري فنعتوا سنكون في عندنا كذي سنكون ما زلناهم
መምራይቱን ናይ ምስማዕ ከተማ ዘለዎም ፋስ ከተማ ዘለዎም ካብን ኣመንቸን ኣሰባይሶም ኣብቲ ማሕበራዊ ህይወት ናይ ሕብረተሰብ ምክንያቱ ዘድልዎም ናብ ናብትታ ኣሎ ማለት ዓረብያ ናይ ስንኩላን ክኸውን ይኽእል መርኩስ ክኸውን ይኽእል ኣብ ዓይኒ ምድሪ ሱቆምሉ ተይሎቸር ክኸውን ይኽእል ካል ምስማይ ስርዓተ ሽንቲ ምቁጣር ፓምፐር ክኸውን ይኽእል ዝተፈላለየ መስምዒ ሓደ ውሽርኡ ክኸውን ይኽእል መነፅር ዓይነ ክኸውን ይኽእል ስለዚ እንተዳ ንዞም ተጠቕሱ ናይ ኣካል ድግራፍ ናውቲ ብቀረባ ቅርዑቡ ይስእል ኮይኖም ኣብቲ ዝካየድ ኣብቲ መዓልታዊ ህወት ናይ ሕብረተሰብ ክዋትኦም ዋልዓለታዊ ናብሮኦም ተካይዶ ስለ ዘይስኡ ብተመፅሮም ብተመፅሮም ዝያዳ ተመፅሎ ዝያዳ ከጥቀኦም ይኽእል ስምዋን ተመፅሎም ከጥቀኦም ስለዝኽእል ኣብዚ ማሕበር ፍሉይ ኣተክሮ ናብሎም ይገብረሎ እዚ ከም ቡድሆ ኣብዚ እንታይ ዝጥቀስ ሓደ እቶም ቅድሚ ሕዚ ኣብ መጀመርያ ግዜ ተገዚኦ ዝመፃእ ከምትን ተስዓም ዝኮና መሰርታይፍን ዛርጋ ስለዚ ኣረዳ መተካታ ይገል ኣለዋ ካልእ ዕድለ መርሳእ ምግኣትን ክርና ዝያዳ መሰርታይክል ዝጠምዎ ኣብዞም ብዙሓትዮም ካልእ ቶም ምርኩስ ዘይጥቀሙ ዝነበርኩ ምርኩስ ዝጥቀሙ እውን ናይ ምርኩስ ጠቀማቱ ናለ ስለዚ እዚ ንገዛቱ ምስ ምቹ ዝኮነ ትሕቶ ህንፃውን ህንፃውን ሓፀራት እዚ ሓደ ካብቲ ብሆናይት ማሕበር እዩ ካል ማሕበር ውዳቤታት ንምሕያን ዘካይዶ ፃዕሪ እውን ኣሎ ምክንያቱ ዘ ውዳቤ ዝኮነ ነገር ስራሕ ስራሕ ብዘዘካ ውዳቤውን ዝበለፀ ኣገባብ መጨበጢ ዕላማ ስለዝፅፅን ምዚ ቀዳምነት እዚ ማሕበር ዘካይዶ ምክንያቱ ውዳቤታት ማሕበረታ መጀመርያ ማእከላዊ ጉባኤ ኣሎ ድሕሪ ጉባኤ ማእከላዊ ባይቶ ድሕሪ ጉባኤ ማእከላዊ ባይቶ ሰጣሚ ሽማግለት ሓይ ዝባታት ኣላ ኣምሳዊ ዝባታት ኣምሳንቲ ማእከል ኣላ ኣብ ምሕዳር ከባቢ ከዓ ጉጅለታት ኣላ ስለዚ ብስሙይ ቶም ጉጅለታት ተሸየልካ ምክንያቱ ሰወከል ስልኩም ኣብ ጉጅለታት ስለ ዝውገድ ብዛዕብ ዝኮነ ሰም እዋኑ ማሕበረታ ክትሰክል ሰሪዕኹንካ ዘለዎ ፀገማት ክትሰምት ጠለባቱ ክትሰምዕ ስራሕንካ ዝያዳታ ጉጅለ ክትሕሽሙ ኣለዋ ስለዚ ናይ ብሃገር ደረጃ ናይ ጀማ ብዙሕ ሃገር ዘሎ ሓሙሽተ ሚትና ዕሰርተ ኣርባዕተ ዝኮና ጉጅለታት ዝርከቡ ስንስለን ዘለዎ ፀገማትን ሽንስላትን ንምስላት ቀልፋሊ ኣኸባታት ክትካይድ ቀልፋሊ ሁኔታታትን ክትሰምዕ ንተራኹንካ ዝያዳ ነዚ ንብሎ ዘለና ጠለባት ክመለ ዝያዳ ብቓት ዘለዎም ሰራሕተኛታት የሚካ ስራ ዘይኮነ ክተመቃ ዓቅሚዮም የብሉ እዚ ሓደ ትምድኦነቲ ማሕበር ናብቶም ሓሙሽተ ዓሰርተ ኣርባዕተን ጉጅለታት ኩና ሚትን ሓደ ንእሳን ጨና ስለራባ ብዙሓተ ኣብቶምኣብቶም ሚትን ሓደን ንእሳን ጨና ስለስተ ዘርክሕ ማሓበር ክህልወካ ኣለዎ ስለዚ ንሰከፍ ንውስጨን ሰርን ብቓት ሰራሕተኛታት የሚካ ስለዚ ለዚ ከምዚ ክትገብሩን ዝያዳ ዓቅሚ ይሓትት ምክንያቱ ስንክልና ካብ ግዜ ናብ ግዜ ስለዝቀየር ዳይናሚክ ስለዝኮነ ሓደ ግዜ ጥራይ መስማዕቲ ጌርካ ሓደ ስረ ግዜ ጥራይ ኣኸባ ጌርካ ሽግር ስኩላን ክትፈልጥ ኣይትፈልምካ ስለዚ ቀፅታሊ ኣኸባታት ክትገብር ቀፅታሊ ውዳቤታትን ከተሕይ ስራሕንካ ከምዝርከቦም ብዓት ሰራሕትነታት ግን ዝያዳ ናይ ገንዘብ ዓቅሚ የልካ ምክንያቱ ደሞዝ ክብል ዝክሰ ደሞዝ መክሰል ክህልወካ ኣለዎ ስለዚ ቀሊል ነገር ኣይኮነን ካልእ ኣብ ርእሰን እትን ሓደ ንእሳን ጨናፍረን ሓሙሽተ ትን ዓሰርተ ባዕትን ብግቤታ ዝበልክኦም ናይ ደቂ ኣንስትዮ ርእሲ ተሓፈሻ ወዳቤታት ነገልጋር እሳም ወዳቤታት ከም ዘለዎም ንገብር ኢና ኣብዚ ሓደ ልእቱ ዝኮነ ብግቤታትን ዓሰርተ ሓደ ንእሳን ጨናፍረን ናይ ደቂ ኣንስትዮ ኣለዋ ካልእ ሓደ ካብቲ ዝዓበየ ፀገም ኣብዚ ርእሲ እንትንና ስራሕ ረኪብካ ብኣካል ዝታተ ክትንዋሎ ዘይንክእል ስለዚ ማሕበር ግመገዲእቶ ዘመንጭ ቁጠባዊ ንፅሰት እዩ ባዕላዊ ስሕበት ምፍጣር ዘክብል ፃዕታ ዘካይ ብልጭ ስንኩናን ብዓለም ደረጃ ካብ ግዜ ናብ ግዜ ንበዝሐ ስለዝኸደ ኣብ ሽንሸዓተንትንትካን ሓደን ዓመተ ምህረት ብሓገዛ ኣቡራኖ ድልቅዮም ኣገራዊ ስንኩልናን ሃንዲካብ ኢንተርናሽናል ማለት እዩ ኣብ ኣርባዓን ሓደን ሃገራት ክተካየደ መፅናዕቲ ምርምራ መፅናዕቲ ነይሩ ነዚ ምርምራ መፅናዕቲ ምካድ ዓሰርተ ሸውዓተ ዝኮኑ
ሲራታቸው ምጣቸው ለሚያረብ ስለዚህ ስለዚህ ዓላማን ታይ እስልምና ስንቷን ዓለም ደረጃ ሀገሬና ግዜ ነገር አይፈይስ ለጎሎ ስለዚህ ምንም ለሽግግራቸው ይሃይ ሃይልሰት ወንጽሪ ገብስ ለጎሎ ስለልካ ስንቷን ካደተነት ማለት ካፍደተኛነት ተጠባይነት አጋላ ቢሉ አቁጣባ ነው ይችላል እንደባር ቁጥል ሆቦ እንደገደው ይችላል አቁም ደፋት ነው ወጣ ማለት አንሻሽ ምንወሮ አንያይ ከየቶን አዲስ ተራን ቦታን አጥረፈ ዘውህ ወመጣነት ዘፍቅት እቱ አይነት ስትራቴጂ ኮሎናል ነው ምንመረራው መጥማት ተካያደ ነው ስለዚህ በመሰረት ተካያደ መጥማት እቱ ስትራቴጂ እቱ ዘመን ጭቆባው ንክሰቱ እዚህ ዘመን ጭቆባው ለተ ወቀብ ምግለን ከካዲ ሰይሉ ዋላ ተራደ አመጣን ካይደ ከም ስለዚህ ማህበሩን ካለዚህ መሰረታችሁ ነው ስራችሁ ይህ ያረኝ ይፈሰረሽ ለሎ አገዳስ ነው ማይ ስትራቴጂ ታይዱ ይሃ አደ ደግነት ደግነት አምከላል ይሄድኝ ካለ አበርክቶ አቁጠባ ሀገሩን ቆቦን እዚህ ሪስቶራ አለው ካለ አፈር ሰማል ወሁዱ ነውጣሽ ሲሐትትም ካለ ምደዛ ሰው ደርክ ደርክ ዘለና ነው ማዋያ ሰለመድ ምክንያቱ አካባቢ ካስ ነው ይደር ያባን ጠለም ምን ምክሲ ይዘን ቆባሪ ስለዚህ ዚያራ ማህበር አብሪ አተክሮ እዚህ ሰዓት ይዘን ይሉ ሰርሐብተን ነው ካና ደግፍነት ነው ስትራቴጂ ታይ ለክሱምኩን ማንሳን ትራውል ማናቸው ክሱምኩን ማስተፍ ያለው ከደፋተ ኮሶ ሰራሐለው ለሱም ረከበ ገብለከ ዘቀበል ከከ ማጣረሐለው ዚያዳ አዲል ነው ስለዚህ ሁሉ ያመስለህ ረብሐታቱን ተነፋት ሲያዘው ይሄ እቶዘ ማንቸው ተራው ነው ከስትራቴጂ ማህበረ ሰራሐለው ጻንሽው በመስራቱ አምሮ ሀገር بالقوة سبعة ثلاثين أربعة الزخنة ويطعيح يسي إثران أربعة الزخنة نتحان أربعة ميتين سنانين شمانتين مطرة مايكا ومطرة موطع شاشة قديم سنطلان بالمعجال طالين بذار سواء مطرة تريد واقعي صافرون يحضي شعيش بيشتبيتين كانوا مجل مبادي أغلقين تلكم حاسينين مستخاف الأسرور ويطعي سفالة بيوسك دار የዚህ ፕላን አልቁጣባት በተኛነት ማህበራዊ ፕላን ተከላካይ ነው ሸንቲዛም ሲወጣም ሊወስዳም ይሰም እንደ ሀገር አስተዳደር ክልል ካለ እቱ ታላይ ነገድ ማህበር ያለ ሽርበት መንፈስ ተቀበለ ደዋው እንታይ ሀገር ጻፊ ቀንድ ማህበር አብረ ሲንከኛ ዲሞክራሲ ማለወቃ ተወብሽን ማለወቃ አሁን ማለወቃ ሸንቲ ነገድ ሲደረ እንካም ሸንቲ ሀድ ሀደ ንክትውገ ዘሚፋናው ስታ ሕዝነት እያዳቸሩ ንፋኑ ዓሊ ነዚ ሽዝን መፍታሕ ማሕበር እዚ መደብሉ ስልቃሐ ንህለላም ዝብሉ መደብ ኣታት ክሰርሓ መፀንሕሎ እዚ መደብሉ ዝያዳ ናብተማ ካብተማታት ንኩ ገጠራት ንፋብሩ ስልጥላን ዝቆልዕ ቆይኑ ስራሕዚ ان حمص شيخ زغون سلطان عدعين لما تروز يكتب انترانتهم وتتروز يكتب دورين مرحكي وكتبت دورين ترى قيو مطمعتات هكاية مهدر مرحكي تخلطة مثيني أرجو المدن لذات التي شغل إلي جنة مرحوين لئي إذن عينيش مرحم هلا لاندن إذن بلتعطي كفافلين أربعة دلتعطي بالله ስለዚህ ስለዚህ ማለት ነው ስለዚህ ስለዚህ ሐምሳ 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 ሲሆን አሁን ይሄን ከደዋይ ጋር 15 ተካላይ ጋር 13 ሻለሳይ ጋር 13 ሻለሳይ ጋር 4 ሻለሳይ 4 4 ጋር
ስጋ 30 ሺህ ለባዕድ ማህበር ማለት ካም ተዛዓበ ጉዳዩ ኣብ ግሪዝ እቲ ዘሎ ሰላም መንጎ ዕድና ስንክልና ምክንያቱ ስንክልና በይና ንስዩ ወይ ዝኾነ ምክያር ዝገብር እያቶ መሓሸ ንዓወን ኣይከይኒ ስንክል መሓር ግዜ ናብ ግዜ ናብኣትን እናኸበር የሚልኸይ ኣብ ግዜ ከዓ ብፍላይቶም ኣብ ምምፃእ ናብ ፅነት ስንከል ይኹን ዋላቶም ሓደሓደ ኣብ ኣወራርና ወያነ ስንከል ተዳደልቲ ዕድሚ ልዕሊ ስሳይ መብዛሕቶም ስለዚ እዚ ዕድሚ እዚ ምርዛርሱ ልዕሊ ስሳይ ሰማ መብዛሕቶም ምስ ምርሳ ዕድሚ ሓደ ወይ ክልተ ዘይተመሓላለ ምክናት ኣማዕቢሎም ኣሎ ምክንያቱ ገለገለ መልማዕታትን ከም ዝሕብሮ ሓንቲ ዓመት ዕድሚ ተዳዘሉ ሰነትን ስንኩም ዘይተመሓላለፍቲ ሕማማት ለንዓብሉ ይብሉ ምክንያቱ እቲ ናይ ምንቅስቃስ ክእለቱ እቲ ናይ ምርኣይ ክእለቱ ናይ ምስውዓል ክእለቱ ንምዝካር ክእለቱ ኣዝ ይለብሉ ዜጋ ንገዛርስ ህወት ናይ ስንኩም ብኣሉታ ይፀዎ ንኣብነት ኣብ ዝድዙ ምርክዝ ይጥቀሙ ንወርኩ ምርክዝ ክጥቀሙ ዓረብያ ናይ ስምፕላን ዝጥቀሙ ነበሩ ዓረብያ ናይ ስምፕላን ክጥቀሙ ዳራቶም ዓረብያ ናይ ስምፕላን ክጥቀሙ ኩውን መተወሳክል ክጥቀሙዮም ዝደዙ ዘሎ ካልኦት ናይ ምስማዕ ፀገም መምርያ ዝፀገምዶ መንፅር ጭራ ዝርኢ ዝነበሩ ዝና ምስፃንዖ ዝነበሩ ዳርጋ ዝድዙ ዳርጋ ናቁረት ገፆም ዋእተውን ኣሎ ስለዚ ገዛርሱ እንታይ ዕድመን ክብደት ስንክልና ክብደት መማረቆን ሓዲ ካብቲ ዝዓበ ገዲሆ ኣብዚ ማሕበር እዩ ስለዚ ማሕበር እዚ ዋላ ብዝገበሮ ራብዓይ ጉባኤ ነዚ ጉዳይ እዚ ዝያዳ ፍሉይ ቆላሕታ ክንበበሉ ምክንያቱ እቶም ብዕድመ ዝገፍኡ ስንክልኖም ናባእሰን ዝኸይ ዘሎ ናይ መናብሮ ፀተናኽ ዘሎም ገለ ነገር ክግበር ኣለዎ ተባሂሉ ዳርጋ ማሕበር እውን ገለገለ መፅማዓታት ከካይ ጀመርሎ ንነት ኣብዝሓለፈ ግዜ ማሕበረ ቁጠባ ኩነታት ናይ ግለ ስንኩላን ደቂ ኣንስትዮ ንመስላጥን ፈሊጥካ ከዓ ገለ በለሓገዛት ንምግላፅ ዝተካየሉ ፅማዕቲ ነይሩ ስለዚ ኣብዘ ሽሕን ሸሞንተ ግን ሓሙሽተ ስንኩላን ዝተካየድ መልማዕቱ ሓዳር ዘይብለን ሽሕን ሰላሳን ስለስተን ውሉድ ዘይብለን ሚትን ሰላሳን ስሉል ስራሕ ዘይብለን ትሽዓተ ምንቲ ዝኾና ዝኾነ ሞያ ዘይብለን ሽሕን ሰለስተን ትዕስራ ኣላዕትን ነይረ ከዚሰ ገን ዘለዎን ከዓ ሽዙሕ ክተሚት ዝሰዓብ ነይረን ስለዚ ካብዚኣተን ንክተሚትን እስራዊ ክሸዓትን ዝኾና ስንኩላን ወዲ ዘይብልልባዕ ዳርጋ ሰለስተ ሚልዮን ዝኾኑ ገንዘብ ማሕበራዊ ጡ ዝያዳ ወሎ ዘይብልባዕ ይብወን ኣሎ ዳርጋ ርኢ ዝኾነ ለውጢ ኣብ ማብሮን ናብ ሂወቶም ዘርአን ኣሎ ካልእ ከፀገማቶም ስንኩላን ደቂ ሓዳሩ ንብ ዘይብለንን ኣሎ ምክንያቱ ኣብ ተወልዳሉ ግዜም ግዜን ንሃገር ስለዝወፈያ ዳብያ ንምላት ግዜ ዘይሓልፋን ኣለዋ ኣብ ዝተገበረ መፅናዕቲ ሚትን ሰማንያ ናርባዕተን ዝኾና ውሉድን ሓዳር ዘይብለን ኣሎ ግዜን ሰራሕተኛ ካብ መንግስትዮ ገበሩ ኣቲ ማሕበር ዝተግበሮ ፕሮጀክትታት ገለ ተጠቀምቲ እየን ገበ ድሞን ሓንቲ ሶ ዘይብለና ዘይ ፅጉማት ኣሎ እዚ ካብዞም ፅጉማት እዚኣቶም ማሕበር ዳርጋዕ ኣርባዓን ሸውዓተ ዝኾና ፅጉማት ዝሕሎም ኣዝዮም ፅጉማት ካብዞም ዛሮ ዘድለን ዓሰር ሸውዓተ ምክንያቱም ዋላልቃሒድካዮም ዲኻ ዋላ ዝኾን ይኹን ናይ ስራሕ ባይታ ፈጢርካለን ምስኩንቶት ናይ ስንክልንን ካብን ዳብሓንቲ ክገበራ ስለ ዘይክእላ ማሕበር ምግቢ ፅባዕ ዝኾነ ዝኾነ ሓደ ወርሓዊ ገዝ ክግብረለን ዘለዎ ኣሎ ክሕገሎ ከዓ ወንዶ ዘይብልልባዕ ሕንተልኩምና ዝያዳ ሰርሕና ሂወትና ክንመርሕና ዝበላ እውን ወሎ ዘይብልልባዕ ዝሃበምን ኣሎ ካልእ ዝዓበሉ እውን ኣብዚ ግዜ ነቶም ካብ ስሱ ዓመት ዕድመ ንላዕሊ ዘለዎ ሞ ኩነታት ስንኩልኦም ኣብዚ ዝበኣቶም ወይከዓ ኩነታት መመባግሮኦምን ኣብ ሰሓተ ደረጃ ወዲቆ ናይ ዝረከቡ ስንኩላን መፅናዕቶም ኣዘጋጊትና ኣለና ስለዚ ልዕሊ ስሱ ዓመት ዕድመን ጥራይ ዘኮም ተላብቶም ተካልኦት እዩ ግደት ስንክልናን ክደት መመባግሮና ሕማቅ ዘለዎ ናቶም መፅናዕቲ ኣለጊስና ኣለና ምናልባት ግዜ ምግቢ ናይ ኮሮና ኣብ ዞባታት ክልዕቲ ኣክላካት ትገብር ናይ መኮ ናይ መጓዓዝያ ፀገማት
የለስ መዘለ ምናልባት መጽናትና አብትኝ ንሓሶ ዘለና ዝበት ችግሮ ተልበ ሽግረና አለ ተዘይኮይኑ የለበስናዮ ፕሮጀክታት ኣሎ ስለዚ ድዓ ቤቱ ባሕለር እንታይ መድኸም ዝዛ ስለ መዕዋዕት ዝገብርሎ ዝያዳ ነቲ መንግስቲ ነዞም ከዚ እያመሰሉ ቀደማ ዘለዎ መንግስቲ ግን ለፍታሕ ንክገብር እማነ ነብሮ ኣብ ተዘይኮይኑ ማሕበር ማሕበር ዝገብረ ዘሎ ፍታሕ እያማዊ ፍታሕ ትራዩ ولكن يقول تحدي من ذا عشر شعاعات زين ذا إذا من لو تنقلنا على حام سنتي ما صار راح أوريك كارتي والحد تقول من ذا بعد ترى إنك بالعكس هذا ما كان أحد يبغى يكلم مثل ما يجي الغني اللي عم يصير سادات إذا أنا بحد غيره جاك اللي بيكون الدراسة اللي اسمه يكون إذا أنا إني عمنا من بس من رادي من بس ما بدو بخير ما بين حتى على مغناطي إذا تنقلنا ذا كم في قصة غير أسمتي خالص القصة ما يكلم أنا أقول يوم شاهد يأكل تلقون بفتهم يعني تلقون بفتهم باتنا يوم شو يوم ما هذا زر هذا بس شو لكم ماذا تقولون يوم شو سنقوان في هذا زمن أنا أقول لكم أنا أقول لكم سنقوان كا مثل عبد الله في لندن خالص من المكان فوق تشتغلون ما أدري على كذا يكون سندراس بدخل بيسه قال انت اي محضر او رقطة مشارك في العزاز من المسرحة معناته بدأي مسؤول هو قنزور سنكلم عليه سعادة بغير بينامك مسؤول هنا بدأي مشارك في جمجل بيها في جولة مجالة بلا سيدي محضر الذي في كريم سعادة بغير مولا من المعلاء زيادة مشارك في كلمية لاتينو كان مشارك في أبو الغازي وكار الحتف واليوم مشارك عدد سنتين بعليه قال عليك من جسيه هزبيه ما يقدر يعدو طاول قرب أنا أفرم هزبينه الله كان لقاء ذنه يقدر أفنه محضراتي كما مجلس أرسل مجلس مراجع صلاحياتهم سنتين حتى خاص في محضر أبو تقبلون سنتين يكتاب تقلقوا زغزن تاني سنتين عن صراح رقيبون بعطاو يناسون الناس نظاروا في رؤيتهم بوصي براميتهم قد محاضر هي اللي تخطوا بذلك إيه إدعت المعطاس من وصي براميتهم إدعت المعطاس من المعطار المعطار خورنا الدنيا وذيك أحد خاصتي محاضر البروجيكتات كتبهم مخصدوا زياد عني حاجة زخون الشيء مخلقاتو أبقون في البروجيكت مجمرة كبرابر زلوط تلاعوا تقعي የትግልየ ስምንት ማሽንኩላና በቅሎ አድር ስምኩላን ማንገደላ ነው ሞዳታል ለድሐና ገዛርሱ ነው ገዛርሱ በአላተ ሙሐመድ ወአሚ ለምን ትግል ስለሆነ ተቆም ተቆም ለበከለ ማልሐቂ አመያቱ ለሰላም ጻዋቱ ይሳተም ስለዚህ ይሄ እድሉን አይከለም ምክንያቱም ሆነ ስምኩም ስለምታይም ትሉ ስለዚህ ደው كنتم قالت بخصوصا على كل مغناطيس تنقل ريش الجدني ما يكون مغناطي كل ريح بناتهم مغناطي من تاجر من تدريل وسلو تنقل سلو ما يجب مرانا موضع كان لحنا جزارتهم وعلى أصل مخان وسلو سلطو سلو دي إذن جزارسو مثل معذر عزيز مثل مجدسي مشنطان عزيز مخوزة وطولجيكتات سنت مخوزة وطولجة لعوض حد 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 قال مهندسي مهندسي قال كل مشاركين على الجامعة في الصرف يلا مهندسي هناك مهندسي في حضرة الشارتر أرتحتي مثل الله سبع والسلاة لعاشم كل عن حرم مطارق في الحنسلطة مدرات لغوية مدرية هذا قلوب رطوغة في جميل الله حضرة المقبع شخص رغرامي حنسلطة مدرية وما زم سفيان بياتن في عزم هذا الرسول سوى تنقلهم يضع طرح رقيبهم جلتهم بموش علاق النساب ويمواء مواء تحيي المواء مواء تحيي المواء نسل بخل لكم نساب مستر حتى قبطي محرر بعض الشرحانين كانوا المحررين اللي مدسدين يضع حدا ما أبتمجين مريم دلال حدا ما نسل أماكل عمان حضارهم كفيتو صرحة بصمحي قالوا ما المحررين كان مجين مراتعيه بقولت بي بقولت بي بنا وقتين إذا لا نغلق معواج حق الله من بشيء كانت بعضنا
أصوات حمس الشيخ يهمو فعلا يسمي أو تحتاج من بسكي إيه إيه مجيء أطولون خطن يتوى معسكر بندن الليب على حضر العربيات هو ده حدا شيء يسمون فبيت المرحب ميكاتا نهاك المنى يتبه وطعشا يتوى مجيئات الزرزاوي حدا شيء مغضاء هو مصارفين والذي حدا أرتي من بسكي وكايدة للتعريف كان هنيه تبي تروح معنا هم صلتوا قبلي حرمة تعرف يمروا مستوى صحر بنيات سمحي عن بقوم الحجاز بولن تو من نظراتي وهو ساعات كتير سنين لما دي نظرت نظرت زمرسا أديتات وقطعت له كجمعين بدأ عمل تذكاري للتحكم مهم هذا يبي للتحكم ولا نظم حرمة تعرف سمحي عن إنجاز وفلا وزوجنا قري، لأن إنجازنا قري فاتو غريب بزلا لا يمكن لا يكون أتجمعي أنا أي سال سال تجمعنا وفلاهم هذا في حدود بناتو إذا أرتاح محرمنا تحدقو من حد عز الله تبارك وتعالى تردع كارهني وهذا بزري كون داعي رأك إنهم يعرفون تبارك وتعالى بعض الكتبهم هذا أول كتاب تراي. يعني في بعض الأحيان لما بسوينا كثير من الأحيان كنا نقول عندنا خصوصا نقول دي أقل من هذا نقول حرمنا خصوصا من حقوق الجذور وحرصا على المدير أنا أقول إنه إذا أردت مثلا سنحلنا عن الله مغينا أردت مثلا سنحلنا وعلى المدير بعدم ذلك إذا أردتم حلنا حضر عن الله سنجر لكم أبا خبت رأيه بذلك الله سلوزي الله تعالى مجمع رأيه فهو مدرد نايفات القلاء مدرد تحرين مدرد كيف نايفات الله عزيز يبدأ ذلك المسلم الصلاحة يعني إنه يقول عن بابا أنا أقول عن هذا السرعة مدرد الله إذا هذا القناة من هذا الزمد وهذا الحرم المسر يعطني مش عاد أسر خلاص مدرد سنكون يرام يعني مدرد سنكون يرام إذا أرفعت الزهر هذا الكل مع الله لأن الفرنس على هاجر مثلا نحن كم تنسن كرويلا زيادة نصوم مثلا خال نصوم مثلا تقول من قلت زيادة من قلت كل عزيز كم حبيه منو لا نصوم نقول آه تخسر حبي إذا ما نصوم قدر الله نحن قدر الله يكون يسافر على المجرات مجرات ويدخل على هاجر لا كتير هو أصلا ما يمجري ناتي من بسيط جدا من سمطرة من أجهزة في يصف على المركز المركز تحت لدرجة أن تحت ريحها أي وحلم تلاقي أنت أنا من المحنة حدا بحث شاء الله الأجهزة المركزة يتعامل على الأجهزة المركزة لكم بعمل هذه كتعامل على المركزة في سيادة عبدي في دور حضرات كان حوات كان محاكا مجدداً إذا كانت كاسية الخونة نظر ممكن كسامياتهم بحلية سمكوهم تماريخهم يومي سمكوه يزور الله نظر لهم بأيه إذاكات نظر لهم بسرافات من المصرى من المصرى أتحب لهم حضرهم حلاف الناس كلهم أجدهم إذاكا قيلان تغفع قضي القوم بريك بموفايد بدرجات حرارة فعلا لكم أكثر تناصر الله بدرجات حرارة على تربيكا أكثر تناصر إذن اللقاء جادة انتبه السفة على الدريكا تأخذ القائم زيادة على القطر كبير قادي لأن اشتهاد من اللقاء بل إذن يجب روح على ذات أمو فلذي نحن ذلك كبير قادي فلذي أبي ما يقال تخمزة تواساد ومعان بي إذا رجعت على أرتوى على صديقة بإحنا قرق بالدار الكامل كانت أنا في الوطن إذا أنت ما في الوطن من العكي إذا بعينكم بيطرة بمدارة الله على أرتبه أما الله من المحل الرجل العالم إجتام الله حقنا بالله عنه إذا أنت ما في الانتظر الله في محل القوم طال لكم يا حاسر ما أنت يقول تقصوصا نحن هو أكالبتا نحاد العربية الخيشن أرجو أن يسمعون كثر من تزيدك. نحادر ومحاور ونحصل محاور كثير من الناس يسمعون الله ملخص كثر من تزيدك. نحادر من عينك جم جل من نصر كثر من تزيدك. نحادر من نسمع كثر من نسمع أي حدث كثر من تزيدك. أيمن
ሲሮጥ ነው ባንክ መራህ አይደል? ስለዚህ ምንም ማለት ነው እቺ ባይነት ብትወደደ ደስ ምንትባረዱ ተደረገም ተዋው ወጥላ ስለዚህ እንት ማተግያትን ሽደን ዴንማርክ ለሮሪ ፖላንድ ጀርመን ሱስጋርተን ፍራንክፈርት ኦክላንድ ስዋስን ፍራንክ አሜሪካ ኦሚዮ ይተለሪ ኦሮሮ ዘማል ሽዋ ቻንተር ስለበ ላይ አምስተርዳም ቻንተር ሮተርዳም ካሪ ቻንተር አባግሪ ታማን አይርላንድ አክቶ ሸማሰ ኦፍራንዝ ኦማት አንቲ አባይ ቻንተር አላክ እዛ ቻንተር ሚያ ድራዊ ሱባ 56 ዶላር ዝዋጎ ፕሮጀክት እንደችላር ተካራራላ ድራዊ 34000 ዶላር እንዳልተሰራት ለማህበሩ ይፋላ ካለ የራሲ አብያን አባግሪ ቀና ትይዘቀሰት መስንዳቴ ባለን ተመብሶ ሲዲ ነዛ ቸንቱር ዚያኸሎም ቻውም ቢሮት ባየተን ዋል አሙ አማውን እንዶዘሉን በካሉን ሀያላ ባርኩ ተገሪ ስለዚህ ውንጨ ማሰግላተን ከዚወልቆ በአይነትም ብደብረ ይዘሎ አበርኩ ተጠሚል ነገር አልኮነ ካለ ካለ ዳዊታት ይመለ ናሞት ወትሩ አሰሮም ትብሎ ካለ ለዚያ ወትሮ አሰሮ አሰሮ ዳርጋር መጀመሪያ ዳርጋ 15000 ዶላር ደላር እዚህ ዘአመት ይሁን አደ 16000 ዶላር ይሁን አላንከታላ ካለ ቢማህደር ሐምና ለሰው ትላጩ አብሩክ ካቢ አናሉ ወንደሳይ ዘመና ሰይያቶ ምዳታከር ተለብሰቱ ለብሰን ዳርካዚ ትሮካ ግዲና ግዲና ወሰ ኸይላሎ ዝራውን ሐሳም አደም በጥማሎ ዚያተር አመታዊ ንይትን እስራም ዶላር ማዳን መስክሽበት የምፈሱ ካለ አሜሪካ አብ ካናዳው ማለው ዳርባሳን ቺ አጥበ ለማሎ ዚያተን ንይትን እስራም አመታዊ ደረጃ ታወር ታባቸው ቢሎ እንደውራ አባቁታሎ ካለ ማህበረኮማቱ ማህበረኮም እስራኤል አለ እስራኤል እዚያተን ይደረው አባቁታው ማለው ስለዚያቶም አጥተገ መራጅዋ አጥተች አከሸሽ ሰንት ካንሳር ዶላር ንሕሳብ ደማሐረት ኸብየሮ ለምሽም አባለፊ 113 300 ዶላር ማሕሳብ ማሕረት ኸማል ካለ አብዓድያን ምሕራት መንግስታት አሜሪካ ብደረጃ ታወር ተዋት ሶዲለን አነታው ማዝ ማሕበር 111 ዶላር ከፍለ አድርኩ ዝላላ ብቅምስዮን ብቅተባዓት የማለው ስለዋ አቃባዓት ስለዋ ምሓንቲ ሲሞት ብሃላ ደሪ አብቶ ሰቲ ተሓባበሩ ተኣባሩ ኮይና ሰዲራ ትገብሮ ኣበርክቶ ደቡብ ሱዳን ኣዲባ ሰለስተ ስራት ኮይና ዝተኻስተ ሓደ ዲፕሎማት ሆቴል ዝበሃል ኣሎ ኣብ 28 ካብሚቱ ብርክለዋ ስለዚ 28 ካብሚቱ ብርካን 6,000 7,300 ዶላር ዝያዳ ማሕበራዊ ትያላ ስለዚ እዞም ከምዚኣ ስላ ወዳቤታ ዝገብሮ ኣበርክተውን ጠሚር ከምዘይኮነ ንባይ ስለካ ኣብ ሰባት መንግስታት ኣበርካ ሳሚ ዶክተር ሳሚ ኢላ ኣላ ሳዊ ዝያዳ ብመገዳ ዝተፈላለዩ ሰባት ማወደበ ዝያዳ ካባርቲ ኣባላት ንዝሕውን ፃዕርካ ተቃይዳ ኣላ ካል ንሓቱ ኤርትራውያን ኣለው ገብሪኤል ዋዕተሽሕ ገለ ሰለስተሽሕ ገለ ኣብተሽሕ ብዝምሕበር ዘበርክትን ብዙሓት እዮም ስለዚ ዘን ኣብ ደገ ዘለዋ ጨናፎር ናይ ሓቂ ግድሳት ኤርትራውያንን ሓርበኛታት ስምትዋን ክንዋ ዝጠማዩ ስለዚ እዞም ሰባት እያቶም መምሃር ሽግር ተፃውሮም ጉዳይ ሃገር ጉዳይ ስድራ ቤት ደቆም ስናበርቶም ኣማልኦም እዮም ዝኾነ ሽለን ነዚ መደባት ንዝምሕበር ምምዋዛት ምደብሮ ሓገዛት ቀሊል ኣይኮነን ስለቲ ብሓይለ ዝገብሮ ሓገዝን ብበሕበ ዝገብሮ ሓገዝ ቀሊል ኣይኮነን ገልዓቲ ዝገብሮ ሓገዛት ታዩ ዓረብያታት ንሽምፕላን መራኮስ ዓራቅቲ ንመፅር ዓይኒ ኤሕትራን ቴሌቪሽንታት ውሽጡ ንወፈክሽን ናውቲ ፋኪ ናውቲ ተፈዘ ብዓይነት እዮም ዝገብሩ ስለዚ እቲ ብዓይነት ዝገብሮ ኮኑ እቲ ንፍሳ ዝገብሮ ብሚሊዮና ስለምዝበሉ ቁልፅ እዩ ካለቱ ግብረሰናይ ማሕበራትን እዚኣቶን ምናልባት እዚ ጉዳይ ናይ ስንኩላን ጉዳይ ሰብኣውነት ስለዝኾነ ዝያዳ ብርክ ዝበላ ግብረሰናይ ማሕበራት ዋሳሊካ ክበ ዝያዳ ግን እዚ ንተያዝላ እዚ ጉዳይ እዚ ጉዳይ ንሃገር ናይ ህዝቢ ኩሉ ስለዝኾነ ስለዚ ላዕልካትኩም ኩም ጉዳያትኩም
بعد تصور إذا لو كنا إحنا اللي حين وصلنا إلى بلا بلا حد يحب الدعم هذا اللي نقول من على ما سكرت الله عم تقطع قوافع وعصير الله هي كسر سكون بحالا عصير الله عند القلا قلا شاء الله اللي أتري تراهم كرب حاجة واسمة المحل اللي بدلا كذا فين بيش نقرأ مزمنين شلوي عم يحكم على هذا الكلام شلوي تأذن الحزن كما دام جنتا أقرام على الحرمية سنقل عن كنات إسراء سنقل عن كنات إسراء بحق الدياتهم نجي مواد وعطا في المحل وعطا في المحل محمد من المحل بحق دياتهم وعطاتهم بليل وطاع في سقم ذر لهم المؤمنين ثم زيادة مستفى للمشارك القلم بعدورة زيادة عبر كتاب المعجام هم شدمات سنقل عن كذلك شوف على الألامات اللي معتاد كي شوف على السوق أنا معتاد كي شرح كبير لما يسعوك راح أمطاك كي بشوف بوكي هم بجي أنا أشي أقبع واني كنا تسوي دولا أقول بغض راح كيب شعليت عنوان مخلان لا أقول بغض كيب سنجي اللي كشاب عجي في كاي سنة أسرعة يقول لي لحرب المياسة سنقوان كنات إسرع ما شرح أدير رخيام استفعل عليه مراع أتريم يسوم بيجان شوطان جيرو سيجناليسك يخلو فندر تزماء سنتلان كنزلو كو كتماء الله ويتشاقه ذلكان بخدير تتعباون من حضراون سرع مراد تزماء استحاقهم أي استحاقه مغان بمقامه بحق الشعب العمومات محضر كام سيلان مش متفاعد من قدرة سنكرمان كل عين فات سنكرمان بحق السبب الغنى المحضري زيادة سرقوا عزيز على نقم كربيلين القبرة يكون قمت من تلو المحضر لأن حكي انتباع لقدره معرض خدوتهم متعلقاتهم بالسلطان عما قدره انتباع تتعيزهم انت كلهم مشارك توقنا لا كان هذه السرعة حاولنا وقعت مع وضعات الموضوع إذا كانت يوصف عرفات إذا كانت الشخوة نرحك الملوك بصف صورة الحرب المحاسة في الأنكاء عم نفعنا عم نفعنا من تغافر أجاديته من الوصف سنك العام شبير من حوار فتح كركب يسجن أكل من تولي والله المحضر إذا كنا عملت كايوز العمد مثلا بمساعد من مواس سنترنا دروس دروس من كفاش استجمعت اليوم سنترنا من تلخون سنترنا مخنا ذلكم نسخد سنترنا مواس سنترنا زيارة خاب فارتون مغرلاء كباوي مغرحون لغتاتا تركاسا عشان جلت مكسفات كتاين جسل ويكولو أبتو كباوي مغرلاء كباوي زيادة نصره بناء السفاقصين على دعم من التواصل العلمي تولي في نفس القصيدين حمسة شحنا فاهمنا نظلنا الحجم عدد ما يكون كلفة من السفاة اللامن حسب توادعنا يكون رأيكم اليوم يجمعون عائم من دوري بخوهم مع قوم بخوهم كسر علمنا له هذا إذن تجذير لمساعد دعوة بيجان تغير شركة بناتا كم أساوثات مدلون قالوا أسلوات قاعد مصنكا سلع دول قاعد قوم وقوم قنزر حمسة شيخ من قنزر لنا سلو لك حمسة من كت محجي دمور مدلاتكم أوق قوم قاعد سبسان لنا سلو أوفاي تمد الحرب المأسوال ودع مدلون في هزن هذا مصنع قنزر لنا دولار مش متفاعد منه يلا سنة الله يلا أرتي كل دولي يجبون الكل دولي يجبون عدمه وعطس للوقوع القاسم للوقع سنكلمون القاسم كلنا ما رأسس للوقع سجراتهم بو مطمئن الناس زيال عربي وخيز الله حرب الناس سنكلام من المعي على نت محررنا نقسم سوى عدد الدفن المحامي عرفهم سنطورهم أرجل قلوين هذا كن كان القصاد يمكن كل شيء كان حومي يوم رأيت الصحافة جرجة أوليكو أولي ما يبغى طالع من اللي نبغى نعكس تقني عياطة ربطهم كتعجزوا
መቀጫሉን አርተን ጨማፈር ዝርከብ ከባቢ ደረጃ ተባሉ አባል ሰርቲኩን ወይ ዝፈወረባ በቀጥታውን ስማከላዊ ተፈቅድ አንደለ ገና ካናዳ አለ ስዊዘርላንድ ወካ አለ አሜሪካ ዝድሮ ዘሎ ካው አማክላን ቸርቶ ቢቱን ከመጣመት ዳውዶ አንተ ደስቆዶ ደረጃ ተባሉ አባል ሰርቲኩን አባቶን ዝድሮ ካሊክ ትሬኒንግ አንዱን ተወሰነ ሆነ ፋክተር ነገር ይወላ በደረጃ ዳራው አላቸው ዲስኩን ይፈናቀሉ ይከባጸን አፈቀው ዲስኩን አመርኩቶ ሆን ከታዩ ማህበረ ጽየ ዘላለማው ለፍሪ ለጎሽ ተሰማታትና ለአንደለ አውት ማጣስ የወንልና ምምር ገረብራን አቦ ወንበር ስንኩላን ሀርበኛታት ኤሬትራ በጣም ይናዚም ለምስግናካ እነዛ ሀብካና አሏት ሰማን ለካዱ ሰማ ለውዱ ሰማ ካሉ ወይ ሰማን ሰማን ወአህ ትግዳ ህሽሬ ዲኒ ማህናቱ ዲያዳ ማ ፍጥታ ሲያዳ ዝልህ ነው ሰዓታቱ ከዛት መቃም ትንደው ከመዱ ሰብዲያዳ አህራ ዲኒ ሪኒ ዘሞት ነው በጣም ይጽፋ ዲያዳ ማ ፍጥታ ኩንትማት ሲቦር ሀራይ በጣም ያነው ሰይኽ ብለካ ደሪ በጣም አዚና አና ለምስግናካ በጣም ነዚ ጽዱ አሚሩን ሀጋዝን አፍልጦ ማለት ስንኩላና ዘለና አፍልጦ ነፈና አብ ሀጋዝ ዘዝሆነ ነዚ ሀብከና አዚና አና ለምስግናካ ዘካ ናይ ዝኾነ ኤሬትራ ዘጋ ሐላፍነትን ግዴታ ነው ነው ብሎ ነና ዝገባ ስለዚህ እጂ ከምታዝም አና ንፍቶ አደልከን ይዲና ግዜ ሀብ ብዙሃን ይከበል አልካሚና ሪምና ና ባኻ ፈልከ ሪምና ለጋዶ ሪምና ሀዋላ ሀዋላ ቴንክ ዩ ኤኒዌይ ሰለስተ ሐጥቶ ኹን ወሰዲና አና ዳርጋ አይ ሐተቲኒ ቢኮዝ ቡቅ ስለዘብርሆ ኒ ኢልዓይሳን ሪፍሌክስ ከን ሄቢና ሳልሳይ 7 ተሎኹ ንበካቡ ቲ ፕሮግራም ኩን አጽወና ስለዚ አያ ኢልዓይሳ ባኸለ ኸደይብ ንሐጥቶ ቴንክ ዩ ናተይ ሐጥቶ ኳ ተመሊሰን ምክንያቱ ናተይ ሐጥቶ ኳ ይነበረን ናይ ካሉ ኦሰባቲው ነሩ አበይ ማዓላ ውዕል ብሩህ ገ አብሪህወሎ ሕጂ ደልያ ደለኹ ግን ኣባል ምትሕግጋዝ ተሓባበርቲ ኣባላት ንክትኮኑ ፎርም ንስሪምና ምስ ሪፍሌክስ ንእስ ኢልዓይሳ ስለ ዘሎ ፕሊስ ደዊልኩም ክትሓቱ ትኽእሉ ኢኹም እታ ብኦክላንድ ብሰለስተ ሰብ ዝተጀመረ ድማ ኣብ ሙሉእ ኣሜሪካ ስለዘዕለቕለቐት ሕጂ ናይ ኦክላንድ ምባል እውን ኣይተድልን እያ ሕጂ ኣብ ኣሜሪካ ኣብ ካናዳ ውን ብተክለናራን ማዕከል ዮሃንስ እንተጀመረት ከዓ 29 መፂሓ ኢልካ ኣለካ ትኸይዳላ ስለዚ ንኩሉ ሰባት ዘሎ ሕጂ ክብሎ ዝደሊ ተሓባበርቲ ኣባላት ኩን እሞ ፎርም ውሰዱ ኤኒታይም ደዊልኩም ፎርም ክለኣኸኩም ስለዚ በዚ ኣገርና ነዛ ክትንገረና ዝውዕለት ከመይ ገርና ክንሽፍን ከም ንኽእል ንተሓባበር ማይክ ፍሪ ይቀኒ ኣለይ ግርም ሪፍሌክስ ደይሞኒ ሕቶ ተለካ ስኾን ካልተ ሕቶ ምስቀለኒና መስርዕ ሓዙ ትሓቱ ክልተ ይቀኒ ለ ስማዓ ኣለኹ ማርሳ ኣነ ሰምዓት ኣሎ መምህር ሰምዓት ትሰምዖ ዘለኹ ውረደ ኣሉ ካብ ማይክ ፅቡቅ ሰምዖ ማርሳ ክዛረቡ ከለኩ ትወርካ ንስኻ ሪፍሌክስ ከይ ንሱ ማርሳ ወር ንዩ ተስፋ ኣለኒ መምህር ክትሰምዓና መምርያሱ ገብረ ብርሃን ኣዚና ኢና ንመስግነካ ግዜኻ ቆጢብካ ትመፀና ስለ ዘለካ እሞ ብሩህ መግለፂ ሂብካና የቐኒልና ሬምና ውረደለይ ሓንሳብ ኤኮ ገብረለይ ኣሎ ኦኬ እተን ሕቶይ እዛ ኢልዓይሳ በገሳ እንድያ እታ ናይ መጀመርካ ሕፅሮ ኢለ የ እምበር ምስጋና ብዙሕ ይደለኒ እዚ ቀዋሚ ኣባልነት ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኣዝዩ ክስስን እንዲፃዕርና ክንዮቲ ዓመታዊ መደብ ምግባር ኣብቲ ናይ መመዝገቢ ፎርም ኢልካ እቲ ፕሮሰስ ግን ኣዝዩ ዝሕቱል ነዚ ዘሎ ወለዶ እውን ብሞባይሉ ድዩ ብኮምፒተሩ ድዩ ከይዋሳእ ብዙሕ ዓጋቲ ነገራት ስለ ዘሎ ነዚ መመዝገቢ መሳለጥያታት ዓዳሚ ኣይገብሮን ዘሎ ስለዚ ብመንገዲ ቴክኖሎጂ ቁልጡፉን ውሑሱን ዝኾነ መንገዲ ጌርና ክንገብሮ ንኽእል ዶ ወይ ተሓሲቡሉ ዶ ሓደ ካልኣይ ዓይነ ስውራንን ፅሙማንን ሓርበኛታት መሰሎም ኣብቲ ኢዲኤ ዝበሃል 215 ዝወፀ
إيه مسكين هاي دي كونس رؤسو قيلو خيط لزخونة تي وساني بتي شارتر هاقراو شارتر كلتا تكنولوجي تماهيزان اللو اب إيرسا وشت امو كوالا حتى يقبر الدولو بحلفي نعين سورانن شمومانن تقادلتي حربانياتا دملكتا كلتا تكنولوجي تساليت انا اللو امو كوالا حتى اللو افلوتو اللو دو توها هادو دو زين اقدست سلازخونة انمو يقني لي بزح جزيخ قبط قبل سق التف قلت في الأدنى جرا كتخوينا تنحطه كده جمن تجمع بلين زنا يلام مدب كأباه تب المدب أسلم تاي أباي تا وريدا خد كيد تبقي سد لنا بأنا وجن دلو سعرت كنيو عمي دل على خن قبر تسفر لني نتسعر دم لنا يقني لنا ممهر ودي لخ مرسى اوكي نعم مو نعم عندك من لسان قدم ما يزال دير هذا تكاكل تغطو دور رايد عام هذا عملت زبالة وانا اقدم عبدالي من عن سياسوس من اوكلان مع عبدالي الوزارة حتى سياسوس حمتي نجم قد على الوالو وانا نحن نعلم وانا مع مرات قنوات مسارح كمهوي زيادة نقول الله عدل هميانيا قدر هميانيا لنا تنجي التي شبري كتوسع تخلية من الأرض المنمية وإذا من الزياد أدعى تبنيا لنا مرات مصلحة الأرتيسوس زيادة وأصالح الراحلين سيدا بحمد الله حدث مرد يدع وانا بعد عبدو رجوع للمغنطات كم ستر كم ستر سبيلين التي يرقانيو لحديثاتهم يرى نتوك من الجديد حبيبو سنفر يرى قد أفوه يصحل لغنطات من الطار يرى زواء من دفع اللعنة قالوا كنا عمل سلام بلا القيادة عندما أعمل مع مجلس من حوالين الناظرين هذا محور يعني مشروع منه إذا انتقلت مشروع من ما في محور إذا مبلغ من ما كان في مش محور هذا محور يعني مشروع من سلمي يعني سلمي لما كان ظهر كان ترتفع في المطر من يعني مشروع زيادة مجلسنا أصل أمنا زيادة مسم أكاتن حلفتن مش محضر من وتدارسن ويانا بزا عذاب الدالية تايد جرانيون تايد سبحانه ويانا مسم كتب زارة لله حراي مرشو كحوان تشاهد بس هو سمع انت الله حراي اوكي من رس عدي عسرى رس عدي الله حرس عدي رس عدي الله هذا يا هلو هلو مرسل سلام سلام زرا سلام مرحبا بران ناتي حتى كان حتى الكابلة كنت كل زوال وقدمي مزقانا على عليهم متعمر نوغو في دلني بسلسة أربعة خاب تقاتلتي تقادلتي بسمع أخواسي قرر كتبرها لنا نبزورهم وين كل هزب نقطب بره بره تنقط كل اللي لأ زعطة وريالة لو كنت إيه خب جبنا تجادلتي كنت سنقول إيه تراسي نحكم لنا مسوي أنا مسوي عندي وين جالس نحكي خفت ما حوسي يحكونا إلى مزربة هذه أسمع يا سلزي كم هي بخمة يا أرك تبرع هذا اللي غيره زي ترى تحته ما يكفي هلا قال أي تدار مستغل الله عمر قال أي تقول مستغل له أوكي أسمع أسمع كمان أنا مستغل رزعت اللي دمو لنا طيب انا صرت عطر نصرت الكبره اري انا بدرجه خبله قال تقادلت كنت افتراض سمع اخوهم سي السودان حكم لنا ان مسوا صناسي كافت محبر يحكونا سلام سلامتي ام حكونا الى خزاره وسمعي زي اسي بخميا يعني كل حزب بره تروح كل الناس قرب تجلس تجلس انت اسفي حق تجلس انت يا بس كل بره تروح كل الناس مايك فري مارسا واتيديو الله خداني الو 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 ريمنازا دابا ريمنازا ترولسكي اوكي انتي زيبل زلو ابلاس سنكولان سدت مسكودو
ካፍቲ ኣባልነት የውፁና እዩ ዝብል ዘሎ ድሕርዚኣ ተረዲኣቶ ማለት እዩ ክንሕከም ምስ ከድና ንስደት ካብቲ ኣባልነት ናይ ስንኩላን የውፁና እዩ ዝብል ዘሎ ካብ ክልተ ሰለስተ ሰብ ሰሚዐያ እዩ ዝብል ዘሎ ሰብኣ እንተብርሃልና መምህር ቴንክ ዩ ማርሳ ተረዲኣ ትካዶ ሰሚዕዋ ዶ ንሱዳን ኢሉ ደሓን ወሱዳን ስደት እንዩ ሱዳን ኢሉ ደሓን ሰሚዕዋ ኣሎ ዘይኮነ ክደግመሉ ክእል እ ሰሚዕካ ዶ መምህር እጅ ኸ ካብ ኤርትራ ንክሕከም ኢሎም ንስደት ወይ ንደገ ብፍላይ ካ ንሱዳን ምስወፁ ሲ ኣባልነት ናይ ሓክዎ ክስጋዕ ክንደይ ሓቅነት ኣለዎ እዩ ዝብለካ ዘሎ ካብ ሰለስተ ሰባት ሰሚዐ ሞ ሓቅነት ኣለዎ ድዩ ኣብርሃልና ይብለካ ኣሎ ሓደ እንታይ መስለካ ሓደ ካብ ድኒ ኣባልነት ኣይሕከኽኒ ዋላ ደደ ይሃሉ ዋላ ዝዋዓዲ ሃሉ ካብ ድኒ ኣባልነት ኣይሓክኽኒ እዚ ማሕበር እዚ ኣባልነት ኣብ ደደሲ ኣለኻዶ መምህር ጠፊ ድሓቂ መምህር ወሰዕድና ኣሎ ኣብ መስመር ኣሎ መስመር ኣሎ ወይ ቶም ኣብዚ ትሰምዑና ዘለኹም ኣብ ፌስቡክ ስሊስ ኣብዚ ናይ ከምዚ ዝገለፆ ፅቡቅ ገይሩ ገሊፅዎሎ መምህር ኮንትሪቢዩት ንግበር ጥራሕ ሰማዕቲ ኮይና ኣይንኽድ ሕልናና እውን ክወቕሰና ይፅባሕ ኣብዚ ከምዚ ሕጂ ሱ ዝገለፆ ኣብዚ ዝሓለፈ ሰለስተ ዓመት ልዕሊ 600,000 ዶላር ንሕና ንስንኩላን ኣበርኪትና ኣለና ማለት ኣብዚ ዓመት ልዕሊ 300,000 ወላ ስጋ 400,000 ድሕሪ ኮይና ዳርጋ 1,000,000 ክንህቦም ተስፋ ንገብር እዩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ገዛ ሕጂ 428 ሰባት ኣለኹም ኮንትሪቢዩት ክትገብሩ ጓል ንቕፋ ስደድሎም ኣሎ ድ መምህራብ ላይን መፅኡ ሕጂ መፅኡ ሎ ኤኒወይ መፅኡ ኣሎ ሪና ቀፅል መምህር ናባኸ እያ ኣብ መንጎ ተቋሪፃ ፀኒሓ ላይን ሕማቅ ኣሎ ማርሳ ዓፂኻ ዝከደውለሉ ማርሳ ምናልባት ክልተ ሕቶ ወሲድና እውን እቲ ፕሮግራም ኩን ዓፅቦ ስለዝኮና ከመይ እዩ ኣነ ክርዳእ ንውን ኣይከ ካብ ኣባልነት ኣይውፅዎምን እዩ ኣብ ስደት ስለዝቕመጡ ድዮም ወይ ተሓኪሞም ምስ ተመልሱ ንዓዲ ዋላ ርእሲ ዓዲ እውን ኣያብርሃን ዓዲ ድሕር ምሳኻ ኣብ ስደት ይነብሩ ኣለዉ ነጊሮም ከሲ ከመይ ኣባልነት ኣውፅኦምና ብሉካ ኢኖ ዋላ ክትርዳእኒ ኢኻ ካብ ክሕከሙ ከይዶም ዓዲ ክምለሱ ከለዎ ኣብ ዓዲ ድዮም ዘይቕበልዎም ንሳድያ ርእሲ ዓዲ ክትከውን ኣይትኽእልን እያ ኮይኑ በቲ ማሕበር ክሕከሙ ድሕር ከይዶ ሪብና ከምኡ እያ በርከ ካብ ሕክምና ንሱዳን ኢሎም ምስ ከዱ ካብ ሱዳን ተሓኪቦም ንስመራ ምስ ተመለሱ ካብቲ ኣባልነት ይሓኩና ስለምንታይ ኣንሕዳስ ስለምንታይ ይሓኩና ኢሎም በዚ ኣዛዝረ ዚኣ ስካብ ሰለስተ ተጋደል ስምዒ ኣለዉ ነዚኣ ንክብርሃለ ይደልያነ ዋይ ከ ሓደ ሰብ ኣባል ስንኩል ምስ ኮነ ይወፅእኒ ኢሉ ከ ስጋዕ ዝመውት ኣባል እዩ ኢኖ እዚ ትከውን ኣይትኽእልና ኢኖ ራይ ታንክ ዩ ክንፅበዮ ናይ ንማርሳ እንተዘይኮነ እቲ ላይን ሕማቅ ኣሎ ስጋዕኒ ኣቦ ነብሩ መፅሎ ሪትና ስክሓንሳ መፅሎ እስክ መመረጂ ስክፈትን ሕጂ ታሕቶ ትንፅርቲ ተኮይና ንሕክምና ዝሰደድኩሞም ንኤርትራ ምስ ተመልሱስ ኣባልነቶም ይሕደጉ ሰሚዐ ካብ ሰለስተ ሰባት ሰሚዐ እዩ ዝብለካ ዘሎ ሕጂ እዚኣ ስጋዕ ክንደይ ሓቅነት ኣለዉ ረጋግፀና ይደ ንፁር ኣይሰማዓናዮ ንብልካ ኣለው ኣይሰማዓን ሃቂ ዘለ
لا أبا أبا أنا حضر أحد أبا أنا حضر أحد أوكي تقاري ساتو مونغو أني وين تاني من دون أي حد دقني نبا أبا نرتو لوا كم يزبر سلازيس كل تحطه نوسد نكابون نعتصو تبرو بقى يوم هو أنت عايز يقول له ريما بيشرشوا أيحددني وكابين سوى يقول لك هذا لو كابين زت بلا بلو كاي كون يقول لهم بس هنا مسألة من أنا وس كون أنا حدكم من أي لكالو كم يقول له سلازي هو نترك ولا أك خون أي كلينيو تحكي ما بتمني سوى عدي ما تسوى سوهم أبرا سون كلان كله أي كون كم كبلو زي خون نجاري نعا أبا نبرو الله قدون زاويان كل تحت توسيدنا دحر تسمعه وكنت زي خنا بأجير نحن عزقنا تبرنا البرنامج الله قد أبا نبرو سلام فيديو ولا ده عنك ماي كورة مارسا اوكي هلا كوريما اوكي ما تيجي لهم ده عن حتى انا وسد مو مارسا ساخ بابري هوانديو تنقل تحت وسيدنا وخمون عزوان سمع الله خدي ريما هو الله خسمع الله ناتي حتى سني على إسا زيوم ناي أمريكا سي أكا أبال ناتي خون الله خند السبب سي هم تقل على أوكلاند جميرو سي لو أمريكا خيدو لا لا أبي أوروبا زول لو خنت عينت كومتات من قد لنا ريو تسفى لو ديب زخمو سبت من قد دلي هو على على عيسى إذا من لسه نحنا ما مبرينا مثلا نعزا ويا ديبا بخلها thank you ده حركة من لسه زي حطها جلاف اسمر انزل تما ساسالي تانا تيون انت يا خبد لك اب على الاسد تسرس تورح شو عطيك تشعين عسران حدا عباي بريطانيا في محبر نحنا زبقس مالسي بز ممهر زهابو غوسكواسات المحجي أبالنات نينوس وقف سر أقدا سخو مخانو بزغوس غوسو بزلد حابريتا نحنا ون سرحنا لنا كم محبر تغير له بعد انجليز حجي ازي سي مرك غوس غوسو له أبالنات دمانا بزحات ديفولت اوضو له حابريتا دهوبوص عم حدا حجيس بواغن محبر شنكلانا بعد ممرسي انت عينت لوتي اريو كابت زحالة في نوح عمتات وحدات ኤርትራውያን ትራይዝ ሆጉዞ ኖር ተሳታፊነት ተህዝቢ ይበዛhallo do ከምት ዝለስ ምኸይዳለና do እንታይ ለውጥ አምጪው ንኽብለ ትጓስጓስ ድማን ክጽዖጠለ እቲ አቴክስታይ thank you ወ thank you አባ አኹም ልስ ኸይለ አብተም አብሪሂ ቡ ኔሩ ሶ ግን ደሐን ደር ሰሚዑ አባ አገሩ መልሱ ቱ ፕሮግራም ክንዓጽቆ ማርሰ ግሩፕ thank you ደር ሰማዓና ሎ መምር መምር عم نقول سلزاب كنا كل درجة تردي ويز جزا إذا هيب كنا دلها أيو جزا خان هم تكبرا خا الكسالي بحوار لنا سجن دولا مثلنا إذا جدية أنا مجبونا سد خانة كسن ببزل لهم أزيها بشم زي جزا سن لهم سمع هذا لو مربى بحوار فيسبوك إن إيبر لفيك ديفيجن رومن أزينا أنا مسكنا كا الكسالي بحوار نقيت راح خيرني الله أول بمقاتل برشكم يوم شبابهم هذا شنكم ولا كات من كتار بمقاتلهم على كتر سكين بسم حارم يا رب شكرا كنا يعني مش بمقارن يعني حتى كنت أعمل كنت أعمل يعني ما أني أدري
زينا يغنينا نمسكناك برو مشت تشاو ممر نعاري بنتاش تشاو ممر
رينا يا غريتا فيسبوك وعطي خير يا خادم تيلن هو عصير ني راي غير مكن اذا كله تزاريب مو نير كيدو بلن ما هجي دغم مود يخا تبلني نحن بزروم سمعوا مو لا الا كان ورا ني تسكن انا ركو انا ساوند بلا كان يركو هوتي هجي خفي تي لو تصغمي كو انا ابلا ابلا بس لزينب بي مثلا بزو ان لسبك سبك تصرف كله اي نو نو ساوند اللي هجون على خلقك بتاع تليفون شر انت تبليون مسترد انني دحان ني ريفلكسنا ما ان ني امال يمكن هبوينا اي نو كم تعن بلا زلا زربا مدغا مول عالم زل خم سمعونا نزيوم سنكلانا نحقزوم غبو ام نكبرلهم نحنا خم ايرتراويا نصوم يم ايرتراويا زغورنا خالي يلن قداماي تسمعاتاتنا تحت مريز زلو مسؤوز سراب دحريوز سنكول زلو بهوتو سلا زلو ينو ابكن دسويلنا صباح نبكي كم زي زيغبركو حلنا خلونا لو املاك ديكم تامنوا ولا الله ديكم تامنون سئلكم املاك تصليوا دحركم صباحون املاك حدكم ويت الله حدكم لذلك نزيوم سمكلان نرى يوم نسمع يوم نحجزهم اذا قبل كما نلك بك الرفلكس دحريتو بروجرام كون عص وين تملسنا ابنا وطبخ الملسنا در حادث اساسه نعم انا حز ثانك يو ثانك يو يغني الله ينطور ما لوقتي ما حلاليفو اتي محجازون دارجا لبركه خندو خيدو لبريو نمس مغن ان انت ياخذ الدلي ام نو سوكف نيشن كولان انت تبع هيدو سني كتردا ان احد قال له نبعلو زخن زاره بنا دو عليه سون كول نحمان كند زنويت محازنا حماني بتعم مسكنه غن نصور غيروا مالتو اجين تاي سو اتابعنا يا خيدو معاتكم ما يبلنان خمزيكم ما يبلنان تنوف لهم سلامتكم له تحبين لنا معناته جينكم قد بالست انت اخات غبرم مورالو دم حفته بلو تحجزوا جه انت امر الله ام نو سكف كتماتات مغبرينا كم نحنا 100 300 300 حبي بنكم اسرع شوالاتكم እሳሽን ታ ሀለና ተንክፋትኩም አከተማታት ጎብሩ አይደለም ኡማ እዚኦም ከማኔ ከምዚ ጎብሩ ደለው ስኒ ከምዚ ከሙላ ዓለም ኢማጅን ሁሰቦ ሞኒ እዚ ኦርጋናይዜሽን ምግባር ማለት ማዕረ ማዕረት ማህበር ስንኩላኑ እዚ ገዛ ናቱ ኦርጋናይዜሽን ኮይን ቃሳዋሳሉ ማለት እዚ ሁሉ ናይ ደገ ስራሕ ትፈልጦ ኩላትና ደገ ስለደለና ናይ ደገ ስራሕ ከመይኩም ከኖ ሰከብ ሰብ ናብራለው نوسك كفسات ما تحضر على الله نوسك كفسات ما تتوجب على الله نزخول له أبتحت قمت لإتناقن نزوم أبسجزا لعلم تحت ندبل له لك أخمت نسون كلان تقدسهم بحبوزر له مورال كنهبن بحركوين ناون نزجزا مورال كنهبن كان علمنا مالتي نسوها أجوهم نسوهاتكم قادر لكم ويلنا ددخلتنا خنوفي እዚ እንታይ መስልኩም ብዙሕ ናይ ሰብ እንድሕር ሓሊ ኮይኑ ዝኾነ ነገር እንዳቀለለ እዩ ድኸይድ ኣክንዲ ካብ ውሑዳት ውሑድ ገንዘብ ካብ ምእካብ ካብ ብዙሓት ብዙሕ ገንዘብ ክትእክብ ከለካ እቲ ገንዘብ ኣይኮነን ትምዕቀኒ ህዝቢ ኤርትራ ማዕር ክንደይ ኣብ ስንኩላቱን ኣብ ሃገሩን ደገፍ ዘለዎ ከምኳኑ እስዩ ቀንዲ ነቲ ስንኩሉ ሞራል ዝኾኑ ምስታፍ ኣጆካ ምባል ስለዚ ኣነ እንታይ ክብል ዝደሊ ብጣዕሚ ሕቡን እዩ ርኢኹምዎ ተሓቢን እዩ ግዛረብ ነይሩ ሰብኣይ እዚ ኩሉ ክቱ እንትረ ከሎ ኣይረሳዕኹምና እዩ ድብል ነይሩ እጂ ንከምዚ ድብል ሰብ እንታይ ከትብሩ ሞር ድማ ክሳይ ትገብሮ ማለት እዩ ሞር ድማ ትሕግዞ ማለት እዩ ሞኒ ብዝያዳ ፅቡቅ ስራሕ እዩ ተስራሕ ደሎ እዚኣ ግን ክንዕወተላ ክንክል ኣለና ሞር ሞራል ክንቦም ኣለና ተኻሊኡ ሕቶታትን ገለመለን ጥራይ نحنا حلنا نتحلنا راي نقبر ابسرح بسرح سبك غاغ خليو ابسرح بزح جيجاتات كله خليو مو يوم كاي كونن زوم سازياتو زوم ابز غزار صور كلو حلنا سنرلو ام طراي مو يوم كالي انتينا نغبر لنا اب كتما نخفلينا محبر كنزينا دي كونن تاخلوتكم قرطه ابز غزا وفيا بلموني كابز غزا دخيت غنزب كاوتي ربح سلا دبل حادث خونه نجر امام كجبر خ مالك
قليل جنزب يكون عند سدد بزوح جنزب ينان سدد كبيلو خير كلون فعفعيلو خير كلون ببيني موني تأكيبو خورم كلو ساتم كان دتي حقوافاتهم كيفهم كعصو وصلوا دخولو بخوما عينة رئينا دام نبلي أخوال دلدلي قالوا الحانت البولي بلين يغني لنا نعوخ أي غني لنا يا أخوالو بدلو سبو مبريه يجبنا مو ما يكفر يغني لنا Thank you, Rimna. I think Tobo highlighted her card, Maglati, detail. Abebe Kemzo, Alatan Gansabat, Hedit Urt Urnai Gansab, Abebe Akibut of Digger, as all Halif Nandina Beta Abentat, Kalita Nagar Kanzaram, Herkoina Lomahamat, Ami Hadan Hamushtahedna, Tobo Rubo Kotri, Delim Namalati. At average, meet and Tasadido Hade. مودما استا سلسه شح قلت شح قلت ميت امين قلت شحن حموشت ميت سبات اندحر غوس غويسنا سي تارجت نخم بصحنا لنا لعله تارجت لعله سلسه ميت الشحن قالن كيدو مالتي وزنا بحقي حيلخه مليسو دبلكه مالتي نلعله دبلكه مالتي لو مودما حدن عصرتين نخم كيد انتي مالتي انت ان ايرفا كنت نقص الله همتي كنا كتعلنا حدرنا على لنا حدرنا هذا كم ونبحق وش تنسمعنا خينو تبدأ بمتعتكم ديا تقص قص بتحكم دي نقول هنا نفسي نفس ماتي نعسر تسبت كان زخي تسكفك كان زي مدب الله كل التعامتها ومدب الله تساتف قليو سأل مسمعي نايزي مربب زي تبوز قبرو اتشاف دلو عالم كينيو مرباب دي والعالمي اللي نندي حجي نود حجي بقدامي ساوز افريكا بلامنا اوغاندا فحتر تر يولولو جوبا فحتر تر يولولو كسانا يمزي روم مالتي نيوزيلاند اوستراليا تشاف دولا هاقرات تحاسيب كايو ابزي مرباب قطوي بزي انت خبل يدلي اب حدا محبركم اب كندي يوهانا يلوم نتمنقد دي دحقوزو كعنكفو سلزر رأيد الله بزي أقاد أمسي نزخونت محبركم إزي تسعارتاتن دقايد الله نتفتاتن بإمباسيتات كلاتن هاقراد الله إمباسيتات بمنغست إرسا بمحبر سنكولان حربانياتات إرسا بمينسري عيون سب أو دحنتن فلوتن لولوين سلزخونة نزي تسعارتات زد أتو كبل دهكن بجهاتكم نحسيه تكدفلو ازي عالم لخاوي مربب ده امبري اب كستاي نواتس اندينا فتدلنا نواتس اندينا تبو اب زلزلنا ودادبا نواتس اينا اب حموشتا شدد اب شدشا داي كافل اير راوي اللن ازيقن عالم لخاوي خوينو سمبراد ده قبر مودما اوو علو ده غيري ناي بقداماي ناي سدراسو وقت اتي خلو سب تباهي قدوز او روقيحو سالاسا بيت السبات سدر اند سوا بيت السبات كل اخ اسماتنن ابي كم زقمتان مستنصر بزح سبيو تباهيغو بيكوز فيزيكال حجي باكل تدهسسوم دلخا خوين كامو حيل خايبرت حجون ممهر نغيرنا اتند تسددا غنزب اب حد قوفو وعيلن ديكونس نابي خداين مسلكم اب كمزي اغرو اندستري سمول سكيل دغبر دلو من البته بدم صحفش نسوم عند حرالنا حنت لام نهبو خامو سخات ربح قص نتي عداقاون تربح السيتات يزق بردلا حجي أباي تخيلنا وان كن ريو وكايلنا كل أخويا مالك كيدوم كدهسوس يام دين كدهسوس خلو تراي إيدوم كيدوم الله را خبلوهم أي كنا نتبس لازي قزيس لازي بلنا سقاب ديسمبر عصر تشو عتس لازي خونة بجخاتكم مسدادنا دي ترفنا قلت افنا نسدد نحنا تبونا تقوم دخل تبون اب رأسي ان دقنا قد تحساس بددلمو اب زخونة بحقة وبحل في محبر سنكلان حربانياتات ايرا اتقب يقدت اب اقولو نزخونة محبركم زخونة عنك افي زخونة نحنا كتقوبرو اي تقول نيخم دبل عنك افي ريبورتي قبروو بعلو ممهر كسها لومي مالكي سلامتاي حقاون وقعاون سلا زخونة سلا اب حدا محبركم عن قف نغر سلا نرد لنا اذا غزاون عمتا ودوت او دبداب بلو نتا دبداب بحسكم ما تخدو ام بيبكم ولوم انت دا دير عامو كن
ኣብ ሕግታት ናይ ኤርትራይና ክንከይድ ማለት እዩ ብዓንቀፅ ኢዲኤ ማለት ናይ ስንኩላን ወፂኢ ደሎ ከምዚ ኤዲኤ ዝበሃል ናይ ኣሜሪካ ኣብ 2015 ሕጋዊ ሰነድ ኣለዎ ዝኾነ ንስንኩል ዝሕግዝ ማሕበራት ክሰናኸል ከምዘይብሉ ክዕንቀፍ ከምዘይብሉ ብሕጊ ክትሕዝዎም ትኽእሉ ኢኹም ስለምንታይ ከይሰርሑ ድዕንቅፉ ሰባት ብዙሓት ስለ ዘለውና ሪፖርት ግበሮም ነዚ ገዛ መፅኢኩም ኣብዚ ከምዝማሕበረኩም ከይደ ሓንኩ ኢሎም ንበሉ ክነረኻኽበሉ ኢና እዚ ፈኸራ ኣይኮነን ሕጋውነት ኢና ነልብሶ ዘለና ለቢሱ ስለ ዝኾነ ማለት እዩ ኣብዘን ደለዋ መዓልትታት ግን ሓፂር መዓልትታት እዩ ዘለና በጀኻትኩም ስደዱ ሎሚ ዓመት ሓደ ንዓሰርተ ንክንከይድ ዓሚ ወይ ድማ እዛ ብቐዳማይ ሰለስተ ወርሒ ይገብር ሓደ ንሓሙሽተ ከይድና ርቡሕ ድኾነ እቶት እቲና ሕጂ ድማ ሓደ ንዓሰርተ ክንከይድ ኣላበወኩም የቕኒልና ፅቡቅ ዕውት መደብ ይግበረልና ታንክ ዩ ኦራይት ታንክ ዩ መንነት ድሕሪኡ ኣለ ክልክ ገና ክንዓፅ ኮይነት ፕሮግራም መንነት ኣለኹ ዶ ያ ሰላማት ገዛ መቓሊ ክገብር ኣሎ ይስማዕ ዘሎ ኣነዚ ከምስግን እየ ደይበ መጀመርያ ንዚ ክቡር ሃርበኛ ሓውና ግዜኡ ወፍዩ ምዃና ምስግን ክምእኹም ንዓና ከስማዓና ዝመፀ ኣነ ብጣዕሚ የመስግኖ እስኹም ምስጋን ዝግብኦ ሲ ንዓና እታ ሽሙ ኣመስግነና ኣነ እዚ ብጣዕሚ ኣብ ከብደ ኣትኒ ምክንያቱ ርእይዎ ሞቲ ምቕሉልነት ናይ ተጋዳላይ ህዝባዊ ግንባር ስለዚ ስኒ ንሕና እንታይ ዘረባ ከማንታ ሽሙ ቢልኒ ብጣዕሚ ተሰሚዕኒ ስለዚ ከመስግኖ ኢለየ ነዚ ካብ ብሱል ጥረ ዝወፀ በዚ ኣጋጣሚ ከዓ ንዓኻትኩም ናይ ዜሩም ኣካየዲ ብፍላይ ሪምና ከምኡውን ካልኦት ግዜኹምን ገንዘብኩምን ኣወፊኹም ንዑ ናብዚ ናክተቅርበኩም ኣምሽር ግዜን ገንዘብን ኣወፊኹም ኣለኹም ስለዚ ነዚ ንከመስግን እየ ስለዚ ኣነ ቅድሚ ሕጂ በቲ ዓቕመይ ዝሃብክዎ ኣሎ ንዒላ ዒሳ ፈልጥ እዩ ሕጂ ከዓኒ ብስም ክቡር ሓውና ካብ ብሱል ጥረ ዝወፀ ብሽሙ 100 ቅርሺ የወፍ ክብል ፈቱ ይቐኒ ኣለይ ኦራይት ታንክ ዩ ይቀኒየለይ እንታይ ኢና ክንገብር ከምቲ ኩሉ ግዜ ልሙድ ንገብሮ ኣብዚ ገዛ ንሕና ጋሻ ምናልባት ንሓደሽቲ ክበርሃሉ ማለት ኩሉ ግዜ ጋሻ ግዜኦም ክንወስድ ከለና ንሕና ናይ ድኻሞም ናይ ማዮም ንገብረሎም ኣብዚ እዋን ሓንቲ ከምቲኦም ኩሉ ግዜ ንበፅዖ ንመምህር ሓንቲ ሴልፎን ክንህቦ ኢና ከምኡ ውን ድኻሙ ናይ ድኻሙ ምፅብጻብ ሚቲ ብሽመይ ሚቲ ብሽም ኣለኩልኪ እቲ ገንዘብ ናብ ሪፍሌክስ ስደድዎ ሪፍሌክስ ክፅሕፎ እዩ ድሕሪኦም መጠረሽቲ ኣኪብና ክንሰደሉ ኢና ስለዚ እዚ ልሙድ እዩ ኣብዚ ገዛ ንስኩስኸነ ሰብ ክበርሃሉ ሕጂ ምናልባት መንነት ዝበልክያ እቲያ ምእቲ ምናልባት ኣብ ናይ መምህር ትኸይድ ድሕር ከምኡ ክትገብር እያ ደሊኹ ሶ ሪፍሌክስ ኣለካ ዶ ትብሎ ኣለካ እወ ታንክ ዩ ሪብና እንቋዕ ዝዘከርካየን ኣብዚ ኣጋሻ መፂ ሰዓታት በሊዑ ተን ቴሌፎናት ትሪእዎን ኢኹም ብዙሕ ክሳይ ኣይኮነን ቅድሚ ሕጂ ግን ክልተ ኣጋይሽ መፂኦምና ክልቲኦም ከዓ እተን ቴሌፎኖም ተተኪአን ሓደሽቲ ብርትዓዊ ዋጋ ተሰዲድዎም ኣብ ኢዶም ኣትን ይጥቀሙለን ስለ ዘለዉ ንመምህር ከዓ ከምኣ ክትግብኦ እያ ማለት እዩ እታ ንገብረ ከዓ ንእሽተይ ንኣሽቱ ድሕራ መዝግባ ኣቢልና ቀልጢፍ እዩ ድውህለን ተስፋ ኣለኒ ከዓ እታ ሞባይል ከዓ ሎም ዓመት ከዓ እንደገና ቀልጢፍ ንክንሰዳ ሞ እተን ሞባይል ድተሰዳ ቅድሚ ሕጂ ኣብ ኤኢድ ቶም ዝጥቀምሎን ደሎ ኣትዮም ኣመስጊኖምኩም እዮም የቐኒልና ከዓ ብሽምኩም ከዓ መርሓባ ኢልና ዮም ኢና እሞ ነናእሽቱ ኢና ከብለና መምለሲ እግሪ ኢና ንብላ ኣብዛ ገዛ ኣይነብል ሞ ግዜ ከይበላዓልኩም እተን ሞባይል ጥራሕ ከምዝበፅሓ ክዘኻኽረኩም ኢለ የ ኣለኩልክ ናባኺ ኦራይት ፀሓፎም እቶም ፃፀ ሚእቲ ኢሉካ ኣሎ ኣስሚ ሚእቲ ኢላ ኣላ ፕላስ ኣሰር እንጓል ሕቡናት ሓምሳ ሪፍሌክስ ኖት ውሰድ ኣብቲ ኮምፒተር እትዎ ንዓይ ሚእቲ ኣለኩልክ ሚእቲ ትኸይሶ ታንክ ዩ ኤቨሪባዲ ኣለኩልክ ማይክ ንዓ ሓምሳ ካ ኮል ምግበረሉ ንሪፍሌክስ እዮም ኮንታክት ገብሩ ታንክ ዩ